رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اڄ برکت والی ݙیہاڑ ہے، جے پڑھسو تاں ثواب ہوسی۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آ، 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 آئے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ مہربانی یار، بڑے ذوق والے لوگو، بسم اللہ۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا، اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ جیڑھا جیڑھا دیوانہ ہے، ذرا سبحان اللہ آکھے، بسم اللہ۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ اے نوکر زمانہ میرے مصطفیٰ دا۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ تہاݙے پیسے توں بغیر میں نعت پڑھ گھنساں، تہاݙی چپ دے نال میں نعت نہ پڑھ سکساں۔ سبحان اللہ ݙیندے ہو، بسم اللہ، عظیم لوگ بیٹھے ہو۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ ظفر بھائی، اے نوکر زمانہ میرے مصطفیٰ دا، ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا، ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا۔ امیر غریب اے ہر کوئی کھاندا۔ مہربانی جیڑھے ٻولیندے بیٹھو، بسم اللہ، اللہ راضی ہوئے۔ امیر غریب اے ہر کوئی کھاندا ہے۔ امیر غریب اے ہر کوئی کھاندا ہے۔ امیر غریب اے ہر کوئی کھاندا، اے لنگر روزانہ۔ تساں چپ بیٹھے ہو، ݙسو دنیا پروں بندے کے دیاں، سبحان اللہ آکھنا یار، بسم اللہ۔ کیسے عظیم لوگ بیٹھے ہو، لیکن نبی دے ناں تے چپ کر تے بیٹھے ہو۔ بسم اللہ۔ حضور شاہ جی قبلہ، تساں اتھے تشریف رکھو پئے، تاکہ تہاݙے چہرے دی سارے نوکر زیارت کر سکن۔ میرے اڳوں ٻال چا ٻلہائے وے، ماشاءاللہ۔ آپ جیڑھے تکڑے آوے پچھے تے بیٹھے۔ او کئی شے نہ ݙیو مینوں، بسم اللہ۔ بسم اللہ، نبی دے ناں دی سبحان اللہ سوہݨی ݙیو، تاکہ تہاݙی وی آخر سمرے، میری وی آخر سمرے۔ بسم اللہ، بابا فرید چن، اللہ خوش رکھے، تھوڑا جیہا عرض ہے، بسم اللہ۔ آئے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ۔ جیڑھا دیوانہ ہے، ذرا مسکرا کے سبحان اللہ آکھے۔ اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا ہے۔ اور میں اے شعر سادات کرام دے قدماں تے ہتھ رکھ کے تہاݙے گوش گزار کرنا چاہنا۔ جس بوہے تے دشمن نوں وی خیر ملدی۔ کئی عاشق سڄے کھٻے تے ٻیٹھن، ماشاءاللہ۔ اللہ خوش رکھے، سارے سبحان اللہ آکھسو، ماشاءاللہ۔ بسم اللہ۔ جس بوہے تے دشمن نوں وی خیر ملدی، جس بوہے تے دشمن نوں وی خیر ملدی، جس بوہے تے دشمن نوں وی خیر ملدی، اے او آستانہ میرے مصطفیٰ دا۔ مہربانی، میں اپݨی طرفوں پورا زور لائی۔ لئی کھڑا۔ اللہ خوش رکھے تہانوں، بڑے ذوق سݨدے ٻیٹھے ہو۔ میں ہک کلام پڑھے، کجھ بندیاں خاموشی نال سݨے تے کئی بندیاں سبحان اللہ ݙتی۔ تے میں ہک کلام ہور سݨویندا، ہک ہور سݨویندا، لڳے ٻولݨ تے آویسو، نہ تاں تریجھے کلام تے انشاءاللہ ختم شریف چا پڑھسوں۔ بسم اللہ۔ آئے لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی اے، لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لئی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لئی جاندا لجپال نبی اے، لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی اے۔ اللہ نے اونوں دتیاں شاناں۔ سبحان اللہ آکھو، ہر شے نوں اگنور کر کے سبحان اللہ آکھو۔ اللہ نے اونوں دتیاں شاناں، او گنگیاں نوں دیوے زباناں۔ نبی دے ناں تے گنگے ٻولن تے سبحان اللہ، سبحان اللہ آکھن، بسم اللہ۔ اللہ نے اونوں دتیاں شاناں، او گنگیاں نوں دیوے زباناں، او گنگیاں نوں دیوے زباناں، پتھراں نوں کلمہ پڑھائی جاندا۔ جیو پئے بسم اللہ، جیو پئے بسم اللہ۔ پتھراں نوں کلمہ پڑھائی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لئی جاندا لجپال نبی اے۔ اوہدی انگلی دا جے ہووے اشارہ، او چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ اللہ دی قسم، میرا دل آہدے میں تساں عاشقاں دا متھا چماں، کیونکہ تہاݙے چہرے تے نبی دی محبت دا نور ہے۔ نبی دے ناں دا جیڑھا ٻولے، میں اوہدی جتی چاوݨ واسطے تیار ہاں۔ اللہ خوش رکھے، بسم اللہ۔ اوہدی انگلی دا جے ہووے اشارہ، او چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ، چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ، بنا گٹکوں کھجوراں اگئی جاندا۔ اچی اچی ٻولو سبحان اللہ۔ بنا گٹکوں کھجوراں اگئی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لئی جاندا لجپال نبی اے۔ اور اس کلام دا آخری شعر۔ ݙو عاشق رسول ہیں سائیڈ توں ٻیٹھے جیڑھے چپ ہن۔ اللہ ڄاݨے رانا ریحان صاحب اتے ناراض ہن، میں تے قاری شفقت رسول دا پتر کیوں ساڑ ڳئے۔ ہک عاشق اتھوں ٻیٹھے جیڑھا چپ ہے۔ تے اگر مینوں آکھو تاں میں زحمت ݙے سکدا اس عاشق کوں جیڑھا چپ ٻیٹھا ہے۔ پر عزتاں دے پردے دا میرا رب ہی رکھدا ہے۔ میں شعر پیا پڑھدا، سڄے کھٻے خود ݙیکھ گھنائے، او کیڑھا عاشق ہے جیڑھا اڄے وی چپ ٻیٹھے، ماشاءاللہ۔ ایں شعر دے ذرا تکڑے ہو کے سبحان اللہ آکھنا۔ آخری شعر ہے، اوہدے بعد میں کوشش کریناں تہاݙے مزاج دے مطابق کوئی سݨا سکاں۔ آئے جیڑھا سب دے او دل دا چین، اس لجپال دا نام حسین۔ جیو پئے بسم اللہ۔ اس لجپال دا نام حسین، سیداں نوں مونڈھے کھڑائی جاندا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، جیندے رہو۔ سیداں نوں مونڈھے کھڑائی جاندا لجپال نبی اے، مندیاں نوں ڳل نال لئی جاندا۔ تہاݙا دل ہے میں تہانوں کوئی ہور نعت سݨاواں؟ جلدی تاں نہیں تہانوں؟ بسم اللہ، بسم اللہ۔ سارے دا دل ہے میں تاں تساں ٻولݨ تے آ ونڄو، تاکہ میں جو کجھ پڑھاں مینوں وی چس آوے، تہانوں وی چس آوے۔ بسم اللہ۔ بھائی رانا ریحان صاحب، تساں اللہ تہانوں خوش رکھے، پیسے ݙیو یا نہ ݙیو، نبی دے ناں دی سبحان اللہ ݙیون ٻیٹھے، میری بخشش ہے۔ میں او نعت خواں نہیں ہاں۔ اللہ تہاݙے جتنے عزت دار مہمان ہن، میں ساریاں کوں اے کلام تحفہ پیا ݙینداں۔ اے کلام تساں بارہا مرتبہ سݨیا ہوسی، لیکن اے او کلام ہے جیڑھا میرے بزرگاں خود لکھے۔ میں انشاءاللہ تہاݙے کولوں ذوق دی توقع رکھدا۔ تھوڑا ہائی سکول ہے، بڑا سوہݨا پیا چلدے۔ آئے شہر مدینہ ہوئے، شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق۔ سبحان اللہ۔ عاشقان دی مل ٻیٹھے نے، ظفر میاں، ارشد بھائی، میں سائیں میں نوکر۔ ٹائم تساں کوئی او سماں رکھے پئے، ہݨ جمعے the time ہی قریب ہے، تے انہاں کوں لنگر شریف ݙیوݨ والا ٹائم ہی قریب ہے۔ اللہ راضی ہووے۔ اے بزرگ ٻیٹھن، میری نوکری دی رخ ہی بدل ڳیا۔ آپ ہنج دی ویل ٻیٹھے رہندے۔ حضرات، میں تہاݙا ٹائم زیادہ نہیں گھنݨا چاہندا۔ اے بختاں آلے پتر نے جیڑھے نبی دی محفل چ آ کے ٻولیندے۔ میرے بزرگ ٻیٹھے ہو، سیاݨے دا اکھاݨ ہے کہ ماں پتر ڄݨیندی ہے پر بخت نہیں ونڈیندی۔ میں ظفر بھائی جتنے مہربان ٻیٹھے ہو، میں ہک محفل پیا پڑھاں رحیم یار خان دے علاقے چ، اللہ واسطے میری ڳل توجہ نال سݨنا۔ تے میں ہک دوست دی بیٹھک وچ ٻیٹھم تے بیٹھک دے وچ ترے طوطے پئے ہن علیحدہ علیحدہ پنجریاں وچ۔ میں ول تہاݙے کول آواں یا نہ آواں، میری ڳل تہانوں یاد رہسی۔ ترے طوطے پئے ہن پنجریاں وچ۔ تے میں اس دوست کولوں پچھیا، میں کہیا، یار، دنیا وچ لوگاں کوں بڑے بڑے شوق ہوندے ہن، کجھ انہاں طوطیاں دے بارے میکوں ݙسیں۔ اس آکھیا، ڈاکٹر حسنین، جیڑھا پہلا طوطا ہے، ایہدی قیمت 300 روپے ہے۔ میری ڳل ضائع نہ کرنا۔ پہلا طوطا کتنے دا ہے؟ 300 دا۔ میں کہیا، جی ݙوجھا طوطا؟ اس آکھیا، ݙوجھے طوطے دی قیمت ہے 1200 روپے۔ میں کہیا، تریجھا؟ اس آکھیا، تریجھے طوطے دی قیمت ہے 2 لکھ روپیہ۔ میں حیران ہو ڳیا۔ میں کہیا، پنجرے ہکو سویں، طوطے ہکو سویں، جیویں تساں عاشق سارے ہکو سویں۔ طوطیاں دے سائز ہکو سویں، رنگ ہکو سویں، ہک 300 دا ہے، ٻیا 1200 دا ہے، ٻیا 2 لکھ دا ہے۔ ظفر میاں، اللہ دی قسم، جیڑھی مینوں ڳل کیتی ہے، میرے دل دے تھئی لکھی کھڑی ہے۔ اوں آکھیا، حسنین شفقت رسول، اے 2 لکھ دا تہوں ہے کیونکہ ٻولیندا ہے۔ میں اتھوں ہک سبق حاصل کیتے۔ میں کہیا، حسنین شفقت، ثابت ہویا جیڑھی شے ٻولیندی ہے، مُل ہوندا پوندے۔ اے جیڑھے اڄ ٻولیندے ٻیٹھے، خدا دی قسم ہے، ٻولݨا ضائع نہ ویسی۔ بسم اللہ۔ میں راضی ہاں تہاݙے تے، بسم اللہ۔ میں شعر ول پڑھدا۔ باب السلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق۔ منݨ والے ٻولو سبحان اللہ۔ اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، روضے دی چھاں تلے ساݙی گزران ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، روضے دی چھاں ہووے، عمر وچ عمر ہووے، دل وچ علی۔ سبحان اللہ۔ سفر کریندے ہو میرے نال۔ عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے، جݙاں ساݙی جند نکلے، سامݨے نبی ہووے۔ بڑے عظیم لوگ ہن سائیں تہاݙے آبائی گاؤں دے۔ میاں صاحب، بسم اللہ۔ عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے، جݙاں ساݙی جند نکلے، سامݨے نبی ہووے، جنت البقیع وچ قبر دی تھاں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، روضے دی چھاں ہووے، مدینے دی اذان ہووے، مدینے دی اذان ہووے، ماہ رمضان۔ سبحان اللہ۔ بھائی جیندے رہو یار، بسم اللہ۔ مدینے دی، اے 29 چک ہے نا جی، اے 29 چک دے رہݨ والے ہو۔ بسم اللہ، میں دعا پیا ݙینا تہاݙے حق وچ۔ مدینے دی اذان ہووے، ماہ رمضان ہووے، عاشق ہووے 29 چک دا تے سوہݨے دا مہمان ہووے۔ جینوں وارے نہ ہووے، دعا مینوں ولا ݙے، بسم اللہ، ولا ݙے، بسم اللہ، بسم اللہ۔ میں ہک واری ول دعا ݙینا تہاݙے حق وچ۔ مدینے دی اذان ہووے، ماہ رمضان ہووے، عاشق ہووے 29 چک دا تے سوہݨے دا مہمان۔ کیسیاں گھڑیاں ہوسن، بسم اللہ۔ ول کیا ہووے، اکھیاں دے سامݨے حضرت عثمان ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، روضے دی چھاں ہووے، قصہ تمام ہو۔ سبحان اللہ۔ میرے کریم تشریف فرمائن۔ میں تہاݙے مسلک دا چھوٹا جیہا نعت خواں، تہاݙے مسلک دی پوری ترجمانی کیتی کھڑاں۔ پہلے شعر چ میں مولا صدیق پڑھے، ݙوجھے شعر چ مولا عمر پڑھے، مولا عثمان پڑھے، مولا علی پڑھے۔ ہݨ شعر آخری، ذکر وی آخری۔ قصہ تمام ہووے، زندگی دی شام ہووے، زندگی دی شام ساݙی سیداں دے نال۔ او میاں جیڑھے غلام ہو، سبحان آکھو۔ زندگی دی شام ساݙی سیداں دے نام ہووے، شفقت دے کفن اتے پنج تن دا نام۔ شہر مدینہ ہووے، روضے دی چھاں۔ شومی قسمت، تساں ایݙے سݨوائیے لوگ ہو، تے میں نوکر کوں اتنا پیار نال پئے سݨدے ہو، لیکن وقت دی قلت ہے۔ میں حکم مدنظر رکھدے ہوئے، حضرات، اللہ کرے، ہیں سوہݨی محفل دا صدقہ سارے مدینے ٹر ونڄو۔ مدینے ونڄوں، تساں سارے نبی دے نوکر ہووو۔ میرے کریم، میرے لجپال اور میرے میزبان وی نال ہوون۔ تے میں ادنا جیہا تہاݙا خدمت گزار، تہاݙا نعت خوان وی تہاݙے نال ہوواں۔ حضرات، انتہائی توجہ، میں بزرگاں کولوں اس کلام دے ہنج دی ویلی گھننی ہے تے دعا ہی گھننی ہے۔ گنبد خضرا سامݨے ہووے، نبی دے سارے نوکر سامݨے ہووے، تے ولی میں ہتھ جوڑ کے، اکھاں بند کر کے، دل دا دروازہ کھول کے، سائیں دی بارگاہ تھوڑا جیہا تصور کرنا ہے۔ ادھر تھوڑا مین والیوم کھول دو، بسم اللہ، اللہ راضی ہو تھوڑے تے۔ آئے رہی وسدا شہر مدینہ۔ سبحان اللہ۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ دنیا پئی کھاندی اے خیرات مدینے دی۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ اہل سٹیج، اہل پنڈال، جملہ سݨنا۔ آئے امیراں نوں مال اے دولت دا، تے غریباں دا مان مدینہ۔ مدینے توں سب کچھ بݨدا، جاناں دی جان مدینہ ہے۔ او کری کرم کریما، اساں سارے تے ورد زبان مدینہ ہے۔ میں مکدی ڳالھ امین مکاواں، ساݙا دین ایمان مدینہ۔ ٻولو، ٻولو، جیڑھے ٻول سڳدے، بسم اللہ۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے۔ ہک وار تے پڑھو چا میرے نال، رہی وسدا۔ چمداں تہاݙے ساؤنڈ کوں۔ میں بغیر ساؤنڈ دے پڑھدا، اس توں وݙا کوئی جملہ ہے؟ جمعے دا ݙینہہ ہے، نیک ݙینہہ ہے، سارے ݙینہاں دا سردار ݙینہہ ہے، ول سارے نبیاں دے سردار دا ذکر بیٹھے سݨدے ہو۔ چپ نہیں کردے۔ میں تہاݙے نال پڑھدا ایہ جملہ، اڄ تاں پکا ہی ونڄو ایہ جملہ۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ رہی وسدا شہر مدینہ۔ ہݨ تہاݙے ذوق دا ہک جملہ، اینوں اتھے رکھݨا جتھے چلدا پیا ہاں۔ ہݨ جملہ سݨنا۔ آئے ظفر بھائی، اساں پکھی واس فقیر کسے پر ڄاݨ سنڄاݨ تے آئے۔ نہیں تیں جیہا کوئی لجپال ملا، ساری دنیا چھاݨ تے آئے۔ او ساکوں در توں خالی سئیاں نہ موڑیں، بس دامن تاݨ تے آئے۔ اڄ سبقت رڄ رج پن گھنسوں، کہیں وسدے پہاڑ تے آئے۔ ناانصافی نہ کرو، جنہاں دا دل ہووے پنݨ دا، ذرا پڑھو میرے نال، رہی وس۔ کیا بات مدینے۔ ارشد میاں، دلشاد میاں، میرے سائیں غریب ہیں جے، چس ہوندی ہے، بسم اللہ۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی، رہی وسدا شہر مدینہ، کیا بات۔ تساں محبت نال سݨدے ٻیٹھے ہو، میرا دل آہدے میری حیاتی مک ونڄے، میں پڑھدا رہواں۔ رہی وس، کیا بات مدینے دی، میں تھوڑا جیہا، تھوڑا جیہا۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ رانا ریحان صاحب، جملہ تہاݙے واسطے۔ او متاں کہیں صورت وچ مل پاوے، ایہو خیال جو وت پھردے ہیں۔ او کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے وت پھردے۔ او کہیں خیر پاتی کشکول دے وچ، کہیں جھڑک الائے وت پھردے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے وت۔ سبحان اللہ۔ ہائے، رہی وسدا شہر۔ پڑھو چا یار، بڑی ذوق بݨی ٻیٹھو، بسم اللہ۔ رہی وسدا۔ میرے قبلہ فخر شاہ سائیں دا حکم۔ ݙیکھ گھنو، میاں صاحب اپݨے علاقے دے لوکاں کوں ݙیکھ گھنو، ہنجو دی ویل ٻیٹھے ݙیندن۔ سبحان اللہ، جتھے رہ ڳئے، بسم اللہ۔ میرا دل آہدے میں مٹی کوں سلام پیش کراں، تہانوں وی سلام پیش کراں، تہاݙی ڄاوݨ والی ماں نوں سلام پیش کراں۔ اڄ میرے نال چلو، میں تہاݙے نبی دا نوکر ہاں، آہدے جے اپݨے آپ کوں کݙاہیں نعت خواں نہیں ڳݨوایا۔ لیکن ول وی مہرباناں دی محبت تے پیار کریندن۔ اڄ میرے نال چلو، تہانوں نوجوان ݙکھاواں۔ تاش ٻیٹھے کھیݙدے ہوسن اݙیاں دے پھٹیاں دے اُتے۔ کئی جواری جوا ٻیٹھے کھیݙدے ہوسن۔ کئی شرابی شراب ٻیٹھے پیندے ہوسن۔ کئی ڈکیٹ ڈکیٹی پئے کریندے ہوسن۔ پر 29 چک دے رہوݨ والے غیور مسلمانو، تہاݙے تے قربان نہ ونڄاں کہ جمعے دے ݙینہہ سائیں دے ذکر ٻہہ کے ایویں ٻیٹھے جیویں مکے مدینے شریف ٻیٹھے ہوئے۔ بسم اللہ، بسم اللہ، اللہ خوش رکھے، بسم اللہ۔ میں ہک جملہ سائیاں دے حکم تے پڑھنا چاہنا۔ آئے اڄ رل مل سینگیاں، پیاں کت کت ݙاج بݨاوے۔ او شام ویلے کر پنج پا پورا، اتے 900 کوں ݙکھلاوے۔ او کئی اٹھیا ادھ رات ویلے، پیا رٹھڑا یار مناوے۔ پرجوشا ݙاج بݨا گھن جلدی، متاں اڄ کل چا پرناوے۔ تے سمجھ نہیں آیا والی سبحان اللہ آکھو۔ رہی وسدا، رہی وسدا شہر مدینہ۔ حاجی قبلہ جلال خان صاحب ساݙی محفل دا حسن بݨے، میں جی آیاں کوں آہدا بسم اللہ۔ میں نوکر، بسم اللہ، میں نوکر۔ میرے سائیں فرمیندن کہ ڈاکٹر صاحب، مدینہ سامݨے، 29 چک دے غیور مسلمان سامݨے، تے ہک عرضی جیڑھی میرے والد کریم قاری شفقت رسول مہروی رحمت اللہ آپ نے لکھی، او سݨاؤ، تہاݙا دل ہووے تاں۔ او میاں، ذوق نہ تروڑیا کرو، بسم اللہ۔ تساں سویں لال ہر جا نہیں لبھدے، بسم اللہ۔ خوش رہو۔ آئے۔ جی، جی، میں نوکر، میں نوکر، او 10 دسمبر کوں پڑھسوں۔ آئے۔ اڄ نال پیار دے، او ݙیکھ وے ماہی، اساں بکھے ہیں تیݙے درشن دے، اساں حاضری ݙیوݨ آئے ہیں، اے واسی دور وطن دے۔ او سئیاں او ویلے آ منہ ݙکھلاویں، جݙاں کفن آوے ساݙے تن تے۔ ول آکھسوں شفقت روحاں وچ، ہن لکھ احسان سڄݨ دے۔ رہی وسدا۔ میرے آخری لمحات نوکری دے۔ پر ہݨ صرف تہاݙے کولوں دعا گھنݨی۔ رہی وسدا شہر مدینہ، کیا بات مدینے دی۔ اللہ کرے مدینے ونڄوں تے ول نہ ولوں۔ ہݨ سبحان اللہ ڈھلی آکھی وے۔ او میاں، اس توں وݙی کوئی دعا ہوندی ہے بھلا؟ میرے نوجوان جیڑھے ٻیٹھے ہو، جݙاں 29 چک دا عاشق مدینہ چھوڑ تے آوسی نا، ول سڄݨ دوست پچھسن، ہے سئیں، مدینے جو ڳئے ہوے، مدینے دا حال ݙیو، سنہری جالیاں دا حال ݙیو، مدینے دیاں ڳلیاں دا حال ݙیو۔ ہائے ہائے۔ جݙاں میں سمے کتے کمینے کوں کوئی پچھسی نا، تے میں صرف ایہو کجھ آکھساں، تہاݙی وی ترجمانی پیا کرینداں، اپݨے دل دی وی ترجمانی پیا کرینداں۔ شعر ہک پڑھساں، جے تہاݙا ذوق بݨے تاں کلام پورا سݨویساں، نہ تاں ݙو فرمائشاں میرے دامن اچ ہن، او پڑھ کے انشاءاللہ ختم پڑھدے ہیں۔ آ جا دوار محمد دے۔ میں ہݨ چیک کرݨے تہاݙا ذوق۔ آ جا دوار محمد دے، ویکھ نظارے محمد۔ اے کوئی عام کلام نہیں، بسم اللہ۔ سئیں، میں نوکر، میں نوکر۔ جیلے مینوں حکم ݙیسو، بسم اللہ۔ میں تاں تہاݙا مہمان ہاں، تہاݙے چہرے دے تیور ݙیکھ تے کھڑا پڑھداں، بسم اللہ۔ اللہ راضی ہووے تہاݙے تے، مہمان نواز ہو، قدردان ہو، اللہ خوش رکھے، بسم اللہ۔ آ جا دوار محمد دے، ویکھ نظارے۔ اے گھسی پٹی سبحان اللہ نہیں چاہیدی، نوکراں والی سبحان اللہ چاہیدی ہے۔ اے جتھے میرے قبلہ صاحب کرسی گھت کے ٻیٹھے نا، میرے مووی والے بھائی، اے تقریباً اس محفل دا درمیان ہے۔ ادھے نبی دے نوکر، نبی دے دیوانے، جنہاں دے چہرے تے نبی دی محبت دا نور ہے۔ ادھے دیوانے اس سائیڈ تے ٻیٹھے ہن تے ادھے دیوانے اس سائیڈ تے ٻیٹھے ہن۔ میرا دل آہدے ہک شعر سݨاواں تہاکوں، اے جتنے ٻیٹھے ہو، صرف تہاݙے کول سبحان اللہ سݨاں، اڳلے شعر دے ول تہاݙے کول سبحان اللہ۔ ہے کوئی ارادہ ہے؟ سبحان اللہ۔ میرے بعد قبلہ عدنان شاہ سئیں نے اپݨی نانے دی بارگاہ چ نوکری پیش کرݨی ہے۔ تے میں آپ دی بارگاہ چ عرض کریساں، حضور، جیڑھا بندہ چپ رہ ونڄے نا، میرے کوں تھوڑی جئی نشاندہی کر ݙیوے۔ میں وی نوکر دا ٻال ہاں تے او وی نبی دا نوکر ہے۔ تے ول میں سݨویندا کھڑاں، کشا اوندے کول سݨساں۔ مثلاً اے کوئی چھی کلمے یا جنازے دی دعا، بس۔ ول اوکوں علیحدہ کمرہ گھنیساں، لنگر شریف پیش کریساں، آپ دے ڈرائیور کوں ریکویسٹ کریساں، اونوں گھر پہنچاسی عزت نال۔ بھئی تیری میاں ساݙے نبی دی محفل اچ تیݙی جا کائنی جے توں سبحان اللہ نہیں آکھ سڳدا۔ اے شاناں، اے عزتاں، اے مقام، اے سارے نبی دے صدقہ ملے۔ حضرات، پہلا شعر تہاݙے حوالے۔ میں تہاکوں تکلیف نہیں ݙیوݨا چاہندا، تہاݙے نال میری کوئی لڑائی نہیں، لیکن جیڑھا نبی دے ناں تے ٻولے، خدا دی قسم، قدسی آ کے اوندا متھا چمدے۔ بسم اللہ۔ پہلا شعر تہاݙے حوالے۔ آئے عرشی فرشی سو رب دی، عرشی فرشی سو رب دی، اے نوکر سارے، اے نوکر سارے محمد دے، ویکھ نظارے۔ مہربانی تہاݙی، شعر واری تہاݙی، میں ٹائم پیا بچینداں۔ بسم اللہ، ذرا سبحان اللہ آکھو، دل ہووے تاں سبحان اللہ آکھو، بسم اللہ۔ آئے ݙبیا سورج مڑ پیدا، ݙبیا سورج مڑ پیدا، جے ہوݨ اشارے۔ آؤ حضرات، میں اپݨی نوکری دے کنارے لے ڳیا، اپݨی نوکری دے کنارے لے ڳیا۔ ݙو شعر میرے دامن اچ ہن، ہک مولا علی سئیں دی بارگاہ اچ تے ہک شعر مولا حسین دی بارگاہ اچ۔ جے سݨو تاں سوہݨا منہ کر تے، بسم اللہ۔ آئے۔ خالی جھولیاں نال مراداں بھردے نے۔ سبحان اللہ۔ خالی جھولیاں نال مراداں بھردے نے، ہر ویلے جو حیدر، حیدر، حیدر کردے۔ ہائے ہائے، جیو پئے یار، بسم اللہ۔ ہر ویلے جو حیدر، حیدر، حیدر کردے نے۔ نعرہ حیدری، آواز بلند ہووے، نعرہ حیدری۔ ہر ویلے جو حیدر، حیدر، حیدر کردے نے، منکر فوراً سݨ کے منہ نوں پھیر لوے۔ کے منہ نوں پھیر لوے، عاشق ذکر علی دا سݨ کے ٹھردے۔ عاشق ذکر علی دا سݨ کے ٹھردے نے۔ ہر ویلے جو حیدر، حیدر، حیدر کردے۔ تہاݙی بے پناہ محبت کوں میں فقیر دا ڈھیر سارا سلام۔ آخری شعر وعدے دے مطابق، اوہدے بعد نوکری تمام۔ صدیق ڄاݨے، عمر ڄاݨے۔ صدیق ڄاݨے، عمر ڄاݨے، عثمان ڄاݨے، علی ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے۔ ظفر میاں، توں راضی ہیں؟ بھائی ظفر صاحب دا حکم ہئی بھئی رانا صاحب نال ساݙی محبت ہے، تساں اپݨی بیماری نوں، اپݨی مجبوری نوں، اپݨی تھکاوٹ نوں بھلا کے نوکری پیش کرنی ہے۔ میں انہوں جیڑھا کجھ امدا ہا میں دل نال پڑھے۔ تساں خوش ٻیٹھے ہو؟ حضرات، میں نوکری مکا ݙتی ہے، زندگی رہی تاں ول انشاءاللہ۔ ہݨ مناسب نہیں لڳدا، وݙی نماز ہے اڳوں، اگر او نہ پڑھ سڳو سے تاں ذکر دا فائدہ کوئی نہیں۔ اگر تساں میرے بھائی ریحان صاحب دی اس سوہݨی کاوش کوشش تے خوش ٻیٹھے ہو، ذرا ہتھ کھڑا کر کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ مبارک ہووی یار۔ اے جیڑھا تہاݙا حوصلہ ہے نا، اے تہاݙی داد ہے، ایدا خون ودھ ڳیا، خدا دی قسم ہے۔ اڳلے سال اس توں ہی ودھ چڑھ کے انتظام کریسی۔ اللہ نوکری قبول فرماوے۔ دنیا تے شفقت ہاں نکماں، کرم کریسی حسین دی اماں۔ اے نوکر ڄاݨن تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، انتری چک ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے۔ میں مسافر ہاں، اے سلوٹ پیش کرینا۔ بھائی خوش رہو، خوش رہو۔ میں پہلی واری آیا، تساں میرا دل لٹ گھدے۔ میں تہاݙا دیوانہ ہو ڳیا۔ فقیرانہ آئے، صدا کر چلے، سدا خوش رہو، ہم دعا کر چلے۔ اگر تہاݙی اجازت ہووے تاں میں 10 دسمبر دا اعلان کراں۔ تہاݙی اجازت، ذرا مسکرا کے۔ 10 دسمبر بروز ہفتہ، بعد از نماز عشاء، 13ویں۔